أهلا وسهلا بكم في هذا الموعد الجديد الذي سوف يكون مكمل للدرس الماضي. كنا قد بدأنا دراسة الأبجدية الفرنسية. كنا قد رأينا في الحصة الماضية ما هي الحروف الساكنة وما هي الحروف المتحركة، وكنت قلت لكم بأنه في الحصة نتاع اليوم نفهمكم علاش فريق من الحروف يسمى أنه ساكن والفريق الآخر ندعي أنه متحرك. Très bien. سوف أقوم في أول الأمر بكتابة حرف مثلا ب. لازم تعرفوا بأنه الحروف لديها أسماء ولديها أيضا صوت. كل حرف عنده اسم وعنده صوت. Chaque lettre a un nom et elle a en même temps un son. Le son هو الصوت. Le nom c'est الاسم. Très bien. Donc لما نكتب أنا هذا حرف ب. الاسم تاع هذا الحرف هو ب، ولكن الصوت تاع هذا الحرف هو ب. وكأنني نكتب باللغة العربية حرف الباء ونعمل له سكون. لهذا نقول حروف الساكنة. دونك الحروف الساكنة ما جاء من السكون ب. السكون الإنسان مثلا يكون ساكن في حالة لما ما يكونش متحرك، لما ما يتحركش راه في سكون. الإنسان مثلا لما يكون جالس في مكان ما راه في حالة سكون، لما يكون نائم راه في حالة سكون. هو عكس الحالة الإنسان لما يكون في حالة حركة، لما يكون يتمشى مثلا. Très bien. دونك هذا الحرف هو حرف ب، الاسم تاعو ب. دونك لو كان نكتب الاسم تاعو نكتبه هكذا حرف ب، ولكن الصوت لما نستعمله في الكلمة الصوت اللي نسمعه هو ب. Très bien. نرفد نفس الشيء مثلا حرف سي. كنت قلت لكم باللي حرف سي في بعض الأحيان ينطق س وفي بعض الأحيان ينطق ك. donc vous voyez ما نقول لكمش في بعض الأحيان ينطق ك أو ينطق سا. نو، في بعض الأحيان ينطق لأن النطق سي الصوت تاع الحرف ينطق س، وفي بعض الأحيان ينطق ك. donc أنا نعمل ك س. B C donc c'est la lettre C. حرف C الاسم وهذا الصوت تاعو. donc B C نفس الشيء pour D. هذا حرف D الاسم ولكن النطق سبعات د داخل الكلمة ينطق د. Après par exemple نرفد A B C D E F. remarquez bien ما رانيش نرفد الحروف المتحركة، نرفد غير الحروف الساكنة. donc A B C D E F هذا حرف F ولكن الصوت ف. إلى آخر الأبجدية الفرنسية. donc B B C S ou K D D F F G ça va être J ou G L مثلا ça va être L S مثلا ça va être S et ainsi de suite. دائما هكذا. Très bien. أنا عندي هاد la lettre par exemple B. la lettre B راها على في حالة سكون هنا. أنا باش نحركها نحتاج نحط قدامها حرف من الحروف المتحركة. donc ici on avait dit الحروف الساكنة c'est les consonnes. les consonnes. ولكن أنا باش نحرك الحرف الساكن نحتاج الحرف المتحرك. الحروف المتحركة اللي هما les voyelles. Très bien. donc les voyelles qu'on avait dit عندنا ال A عندنا ال E ال I O U و Y. donc أنا باش هاد ب يتحرك ويتحول إلى ب نحتاج نحط قدامه ال A.
دونك هذا الأ ماجيسكول وهذا الأ مينوسكول، دونك نجم نكتب لكم كوم سا با. الوغ الأ هو أيضا عنده صوت، هاد الحروف اللي هنا حتى هي عندها أصوات. الوغ الأ لو أ هذا في بعض الأحيان في بعض الكلمات ينطق أ، وفي بعض الكلمات وكثير من الأحيان ينطق فقط كهواء يخرج من القصبة الهوائية. ها مثلا هنا ما نقولش بأ، جو دي با، فيعني بأن هذا الأ هنا نطقته فقط كهواء من القصبة الهوائية با. فوالا هذا يعطيني با. دونك ما نقولوش ب مثل اللغة العربية، نقولوا با، دونك نعمل خشين. داكوغ تري بيان. دونك لو كان نرفد باغ اكزومبل لو سي، لا لتر سي، ونحط قدامها باغ اكزومبل لو او. لو او لما ننطقو ça donne او، avec le c ça va nous donner كو، ماشي كو كم باللغة العربية، ولكن سي ان كو، لأنه كو باللغة الفرنسية لو كان نحب كو مثل ما نطقو باللغة العربية لازم أني نكتب لو سي، لازم أني نكتب سي ونزيد قدامه حرفين متحركين مع بعض يتمشاو مع بعض، لو او اي لو او. هاد لو او لي او هما سي لو او مع الك ça donne كو، comme le كو مثلا الرقبة. très bien. دونك هنا هذه يعني بعض الأمثلة اللي ما عندهاش فريمون معنى، ما عطيتكمش كلمات ذات معنى، ولهذا سوف أستعمل الآن أيام الأسبوع لكي أعطيكم أمثلة في كتابة الكلمات واللي يكون عندها معاني. très bien. دونك الأسبوع يبتدئ بيوم ici عندنا هذه من يومية، عندنا لو ال et لو او. لو ال دونك لما أكتب ال سي لا لتر ال، حرف ال، ولكن في الكلمة اللي راني ماشي نكتبها سوف ينطق ل. هما نعملو هنا لو او معاه، لو او. Ça veut dire que ici le U c'est un U مع ل ça donne lu. كنت قلت لكم ما عندوش مرادف باللغة العربية لو U. دونك لازم الإنسان فقط يسمع مليح ويحاول أنه يحسن النطق تاعو قدر المستطاع. دونك لو. لكن أنا راني ماشي نكتب هنا يوم الاثنين، الاثنين. يوم الاثنين باللغة الفرنسية يقولوا له lundi. alors لو كان انا نكتب هنا لو ونعمل هنا، alors نكتبه لكم بالاحمر لو او باش نفرقوا على لا كونسون، نكتب الحرف المتحرك بالاحمر باش نفرقوا على الحرف الساكن. دونك لو كان نكتب هنا لو ونكتب هنا دي، دونك حرف دي ولكن الصوت د، ونزيد قدامه الاي، دونك حرف اي والصوت ي، يعطيني دي. هذه لو وهذه دي، لكن انا الاثنين ما نقولولوش لو دي باللغه الفرنسيه، نقولوا له لوندي. دونك ريماركي تخرج من الانف لون. كل ما تسمعوا حرف يخرج من الانف فهذا يعني انكم لازم تضيفوا امام الحرف المتحرك تاعكم ان، لأن هذا U ولكن le U avec le N c'est un 1. donc يعطيني lundi. lundi هو يوم الاثنين. après lundi عندنا mardi. donc mardi هو يوم الثلاثاء. donc الثلاثاء دونك م باش يولي ما خاصني نزيد له حرف مفتوح ما ابخي نقول مغ. دونك
الغ سي حرف ساكن. كنت قلت لكم لما نقول ب د م ل ك س هذه حروف، هادو سو سون دي كونسون حروف ساكنه يعني عندها سكون. لما نقول غ rappelez-vous سي لا لتر ار. لا لتر ار تنطق غ في بعض الأحيان باللغة الفرنسية، وفي بعض الأحيان تنطق خ باللغة الفرنسية. فهذا الحرف تنطق غ. دونك مغ مغ. اي ابخي عندي دي كيما هنا. دونك عندي د ونزيد معاه لو اي. الوغ لو دي هو حقا الصوت تاعو سي د، ولكن لما يكون مرفوق بالاي ما نقولش مغدي، نقولو مغدي. لما يكون مرفوق بالا جو دي دا. لما يكون مرفوق بالاو دو. لما يكون مرفوق بالاو دو. ماشي كيما د دو. ولما يكون مرفوق بالاي دي. لما يكون مرفوق بالاو دو. فوالا. دونك ايسي كتبت مغ مغدي. دونك لو كان نكتبها لكم ما غ دي مغدي. هنا ما نجيبش نكتبها صعب لان الان ما عندناش باللغه العربيه. لو كان نكتبها باللغه العربيه نقول لكم لوندي، وهنا خطا. لوندي ما نجيبش نعمل واو باش نخترع هذا الصوت باللغه العربيه. تري بيان. دونك ماردي. ابري ماردي عندنا ميركردي. سمعوا راني نقول مخ. كي تسمعوا ça veut dire راه عندكم الار حرف ار في الحرف في الكلمه تاعكم. دونك ميركردي اخر واحد اخر دي. والحرف تاعي باش راه يبدا م. دونك il commence par un m. م. ابري انا ما قلتش ما قلتش ماركردي. دونك ما نجيبش نعمل الأ، انا قلت م. فهذا يعني اني نحتاج الاو امامه. دونك يعطيني او. لو كان نحبس هنا هذه تنطق م لاني حطيت قدامه او م. ولكن بما انه عندي اون اوتر كونسون حرف ساكن من بعده، فهذا الاو سوف يتغير النطق تاعو ويتحول الى م. دونك ايسي مخ مخ. Après le C qui est que, merc. Après un autre R, merc, merc. Et après je dis mercredi. Donc j'ai besoin du E, mercredi. Et à la fin, le même dit que vous voyez partout. Voilà. Donc elle dit ما ك. هذا ما عندناش المرادف تاعو بالعربيه سي ان خ وهنا دي. mercredi. داكوغ. mercredi هو يوم الاربعاء. لما نقول الاربعاء il faut que je mette ici le mercredi. d'accord. الاثنين le lundi. الثلاثاء le mardi. لانه لما نحط اداه التعريف لازم نزيد هذا le. donc le lundi le mardi le mercredi. لو كان نخلي غير mercredi لازم ننزع هذا mercredi نقول اربعاء. après mercredi عندنا يوم اخر هو jeudi. Alors, jeudi, لما نقول ج, ça veut dire يبدأ بحرف جيم. jeudi. Donc, J, E. Ça, c'est je. Mais أنا راني نقول jeudi. Donc, le E تاعي راه طويل. E, jeudi. Le E الطويل باللغة الفرنسية c'est le EU. EU. Jeudi. Et après, j'écris encore dit. Et le i.
وهذا هو الخميس. Le jeudi c'est الخميس. يوم الخميس. بعد يوم الخميس عندنا لو فوندردي. alors هما نكتبوا في او يكتبوا غير الحرفين الاولين من يوم الاسبوع. دونك عندي في هو في. الفي هو حرف في، اسم الحرف في، والصوت هو في. الشيء اللي نسمعوه لما ننطقوه في الكلمه سي في. لما نزيد له هنا لو او ça me donne في. ولكن انا لكم تسمعوني راني ننطق فون. فون يخرج من الان كوم ايسي لون فون. دونك قلت لكم لما يخرج من الانف لازم اضيف لو ان. et là j'ai vent. vent. vende. le d. vende. r. vendre. et après je dis vendre. donc لازمني مع الار نعمل الاو. vendredi. vendredi هو الجمعة. le vendredi الجمعة. très bien. après الجمعة عندنا يوم من أيام الأسبوع يبتدي بالأس والأ. alors اس سي حرف اس والصوت هو س. لما نحط أمامه الأ regardez هنا عندنا كان عندنا م حطينا قدامه الأ تحول إلى ما. هنا عندنا س نحط قدامه الأ سوف يتحول إلى س. après عندنا سم. ça c'est سم. هنا م ما راش عنده حرف متحرك راه ساكن سم. ولكن لما نحركه يتحول سم. هنا حركته بالاو. لو كان الأ ça me donne سما. أنا قلت سم donc c'est le e. سم. سم. et encore une fois di. d. i. voilà. هذا c'est يوم السبت. très bien. آخر يوم في الأسبوع عندنا dimanche. هاو يبدا دي اي. دونك عندي د. هذا سي لا لتر دي حرف دي ولكن الصوت د. لما نقول دي راني نستعمل اي. دي اي. دونك هذا الصوت اي بالاحمر. ça c'est دي. ما هنا نقول dimanche م. دونك نعمل الام. ici j'écris dim كما اللي كتبت لكم هنا سم. هنا سي ديم ولكن انا قلت ديما ما. ça sort du nez et c'est ouvert مفتوح يخرج من الانف ومفتوح ان ما. c'est un an en français. an. là si j'enlève le n ça me donne dima comme le prénom Dima. d'accord. ولكن moi j'ai dit diman. man. donc diman. et après ch. le ch en français ça s'écrit en ch. ch. donc ça c'est la lettre ch. et je mets le e à la fin. dimanche. et là c'est al-ahad. voilà. donc j'espère que vous avez compris un petit peu à travers هذه الكلمات. نتمنى انكم تكونوا فهمتوا ولو قليلا من خلال هذا النشاط اللي عملناه هنا هذا التمرين. الفرق بين الحروف الساكنة والحروف المتحركة. donc regardez une dernière chose. si j'enlève par exemple ça, regardez le R et le D سوف ينطق غد. ça n'a aucun sens. ليس له أي معنى.
باغ كونطخ لما يكون مع حروف متحركة نحس بأن الكلمة فيها حركة ماغدي، ولهذا في اللغة الفرنسية أبدا أبدا ما تلاقوا كلمة متكونة من حرف ساكن. Vous trouverez jamais un mot composé juste d'une lettre consonne. Mais vous pouvez trouver des mots qui sont composés que d'une lettre voyelle, mais jamais une consonne toute seule. عمركم ما تسيبوا حرف ساكن وهذاك يعبر عن كلمة، يعني هو في حد ذاته كلمة أبدا. الحروف المتحركة يه باغ اكزومبل يمكن لكم أنكم تلاقوا هذا معناها إلى، يعني هو حرف متحرك وهو في حد ذاته عبارة عن كلمة، ولكن ما تنجموش تلاقوا باغ اكزومبل ان ال كوم سا وان دي كوم سا وحده ويقولوا لكم هذه كلمة تعبر عندها يعني عندها معنى. فوالا نتمنى انكم تكونوا فهمتوا الدرس تاع اليوم. في الدرس القادم بإذن الله سوف نتعلم عبارات أخرى راح تمكنكم من أنكم تتقنوا أكثر اللغة الفرنسية. نتمنى لكم نهاية يوم سعيد ونقول لكم إلى اللقاء القريب. أو